تشریف لاتے ہیں جناب ملک اکرام رحمۃ کے ساتھ. سارے دوست محبت نادو شروع پڑھیے. صلی اللہ علیہ یا رسول اللہ. وسلم علیہ یا درود شریف تو وڈی نال ایک بار لازم سارے پڑھو. صلی اللہ علیہ یا رسول اللہ. وسلم علیک یا حبیب اللہ. جس طرح کے میرے بزرگ حضور دی آمد حوالے مال کلام ہے جشن جو کہ میلاد النبی دے حوالے نال سلیمان صاحب نے اپنے گھر میں سجایا. کلی اپنی سجائی بیٹھا میں آس مدنی دلائی بیٹھا. کہیے سبحان اللہ. حضور دی آمد حوالے کا کلام ہے کہ کلی اپنی سجائی بیٹھا آس سونے دلائی بیٹھا. کہیے کلی اپنی سجائی بیٹھا. سب نو آس ہے پتہ نہیں کیری زبان قبول ہونی سرکار بیڑا پا جائے ساڈی گل بن جناب اکرام صاحب کہ آس مدنی دلائی بیٹھا میں تے کلی اپنی سجائی بیٹھا آس مدنی دلائی بیٹھا میرے ویڑے حضور آونا ہے میرے ویڑے حضور آونا ہے یارو میرے ویڑے حضور آونا ہے اج میرے ویڑے حضور آونا ہے تائیوں محفل سجائی بیٹھا میرے ویڑے حضور آونا ہے اج میرے ویڑے حضور آونا ہے تائیوں محفل سجائی بیٹھا کلی اپنی سجائی بیٹھا آس مدنی دلائی بیٹھا میں تے کلی اپنی سجائی بیٹھا آس مدنی دلائی بیٹھا گھر سجاواں یا دل سجاواں سونا تو جیاں میں خوشیاں مناواں گھر سجاواں یا دل سجاواں سونا تو جیاں میں خوشیاں مناواں تیری راہ وچ ایشا سوارا نین اپنے بچھائی بیٹھا تیری راہ وچ ایشا سوارا نین اپنے بچھائی بیٹھا میرے ویڑے حضور آونا ہے تائیوں محفل سجائی بیٹھا کلی اپنی سجائی بیٹھا آس مدنی دلائی بیٹھا میں آس سونے دلائی بیٹھا ہین عملاں تو خالی پلے آقا ہین عملاں تو خالی پلے تیری رحمت دی بلے بلے ہین عملاں تو خالی پلے آقا تیری رحمت دی بلے بلے کر کے تیرا ذکر سونا سونا کر کے تیرا اے ذکر سونا بات اپنی بنائی بیٹھا کر کے تیرا ذکر سونا سونا کر کے سونا
ذکر تیرا میں بات اپنی بنائی بیٹھا. اور آخری شعر تینوں منیا جویں رب نو منیا رولا پایا ایویں دل دے انیا آقا تینوں تکیا پھر رب نو منیا رولا پایا ایویں دل دے انیا. قبلہ سونا توں یو قبلہ توں یو کعبہ سونا توں یو قبلہ توں یو کعبہ میں تے مقدے مقائی بیٹھا. توں یو قبلہ سارے آپ توں یو قبلہ توں یو کعبہ سونا توں یو قبلہ توں یو کعبہ مقدے مقائی بیٹھا. کلی اپنی سجائی بیٹھا میں آس مدنی دلائی بیٹھا. میرے ویڑے حضور آونا ہے اج میرے ویڑے سرکار آونا ہے تائیوں محفل سجائی بیٹھا. کلی اپنی سجائی بیٹھا آس مدنی دلائی بیٹھا میں آس سونے دلائی بیٹھا.